مرچی دھرنا ءِ پنچمی روچ ءَ مئے ہرچی کہ دوست سنگت دھرنا ءِ توکا نندوکاں، آ درستاں ما وش اتک کنیں۔ و خاص طور پر گوادر بار ایسوسی ایشن ءَ چہ تعلق داروکیں وکلا صاحباناں کہ آ جستیں موسٹ سینئر ایڈوکیٹ واجہ رستم صاحب ءِ سربراہی ءَ اتکگاں اور آئی ءِ ہمراہی ءَ مئے گوادر بار ایسوسی ایشن ءِ نو منتخب صدر واجہ نعیم شریف ایڈوکیٹ ءَ بھی ما وش اتک کنیں کہ آ درستیں وکلا، جنرل سیکرٹری واجہ ناصر بلوچ، سابق صدر واجہ صدیق زامرانی صاحب، سینئر ایڈوکیٹ مقبول ہوت صاحب، گوادر ءِ نوجوان وکیل میر عادل کلمتی ایڈوکیٹ، واجہ محمد عقیل ایڈوکیٹ اور واجہ نصیر احمد ایڈوکیٹ، واجہ زرین ایڈوکیٹ صاحب اور گوادر ءِ نوجوان دگہ دو وکیل کہ نندوکاں، حمل بلوچ ایڈوکیٹ اور نواز بلوچ ایڈوکیٹ ءَ درستاں ما، مئے سابق بیوروکریٹ آفیسر گوادر ءِ واجہ نثار گورگیج صاحب اور یعقوب بلوچ کلانچی کہ آئی ءِ ہمراہی ءَ اے درائیں سنگت کہ کلانچی پاڑے اتکگاں، آیاں ما وش اتک کنیں۔ اور دھرنا ءِ توکا گوادر پریس کلب ءِ سینئر جرنلسٹ کہ موجود آں، واجہ سلیمان ہاشم صاحب، نور محسن صاحب، یعقوب خوش صاحب اور پریس کلب ءِ صدر شریف ابراہیم و ایدگہ جو میڈیا سنگت اتکگاں، آیاں درستاں وش اتک کنیں۔ پولیٹیکل پارٹیانی سنگتاں گوں بھی دستبندی کہ آ اے جدوجہد ءَ کنٹینیو بکناں کہ اے یک پرامن جدوجہدے، ایشی توکا ہچ قسم ءِ چوشیں ایلیمنٹس نے کہ اے جستے خراب برو یا اے خراب کنگ بہ بی۔ و اے کسے یک مستقل، پائیدار، انتہائی پیسفل طریقہ کار ءِ توکا لہتے مطالبات آں کہ سنگتاں ایر کتگاں۔ آئی ءِ تہا اولی مطالبہ ہمیش کہ مرچی ڈاکٹر عبدالمالک صاحب ءِ بیان بھی منی دیما گوستگ، بلوچستان ءِ سابق وزیر اعلیٰ و قدآوریں شخصیت، کہ آئی ءَ ہمے بیان مرچی داتا کہ اے کنٹانی ءَ ٹوکن سسٹم ختم بہ بی۔ سابق وزیر اعلیٰ ءَ بیان داتا کہ ٹوکن سسٹم ختم بہ بی۔ آ بھی مارگا انت کہ ٹوکن ءِ وجہ چہ غریب کسے رست نہ کنگا انت ہما کار سرا۔ و اشی ہمراہ ہمراہی ءَ مئے مین مطالبہ ہمیش کہ اے جو کلانچی پاڑے ہیں اور مونڈی ہیں، ادا ہر مردمے کہ نندوکاں و نشتگاں، آیاں جستے مالکانہ حقوق دیگ بہ بی اور آیانی لوگاں اور آیانی جاگہاں۔ اور بی بی سی ءِ نمائندہ واجہ بہرام خان بلوچ ءَ بھی ما وش اتک کنیں۔ و مارا امید ہے کہ آئی ءِ اور کوئٹہ سنگتانی جوائنٹ رپورٹ ڈان ءَ لگوک بہ بی، انچو کہ ما گندگاں روزانہ وانگاں کہ گوادر ءِ خبر آ جستے ڈان نیوز ءَ بھی آئیگا۔ اور ما گوشیں کہ یک غریبے اگر نیا آباد ءَ چہ 30 سال نشتہ، آئی ءِ گوما دگہ یک سیٹے گوں پائل ءَ کئیت کہ تو پاد آ، اے منی لوگے، بلائیں ظلم۔ اشی سرا بلدیہ ایکشن بزیری، اشی سرا انتظامیہ ایکشن بزیری۔ ادا بلدیہ توکا انچو کرج بادیں بہ بی کہ آ اے ہاؤسنگ اسکیم ءَ وتی دستا بکنتے۔ سنگار ہاؤسنگ اسکیم ءَ، نیو ٹاؤن ہاؤسنگ اسکیم ءَ، اشاں بایدیں بلدیہ وتی دستا بکن کہ آ لوکل مردمانی نمائندگی بکن۔ اور ہمے پیما باز افسوس ہے کہ 20 سال گوادر ءِ ماہیگیر ریپینگ بئیگا کہ ماہیگیر کالونی بنگا ہے، ماہیگیر کالونی بنگا ہے، مرچی تک ماہیگیر کالونی ما نگندیں۔ تو مئے مطالبہ ہے کہ ماہیگیرانی واسطہ کالونی جلد از جلد تعمیر کنگ بہ بی۔ و بجلی سرا چونکہ یک اسٹیپے ما زرتا، بجلی ءِ ٹائمنگ ودینگ بیتا، لوڈ شیڈنگ کم کنگ بیتا، ہمے دھرنا ءِ کوششاں چہ انچو کہ تلار ءِ راہ پچ کنگ بیتا، نلینٹ ءِ راہ پچ کنگ بیتا، اے ما سرپد بیا شمے پرامن جدوجہد ءِ بدولت بیگا ہے۔ اور اے دھرنا نہ کوئی الیکشن کمپین ہے، نہ کوئی ٹسل ہے، نہ انتظامیہ ءِ خلاف ہے، نہ اسٹیبلشمنٹ ءِ خلاف ہے، نہ بلوچانی تقسیم کنگ ءِ واسطہ ہے۔ اے ہما دھرنا ہے کہ اشی توکا ہر بلوچ، ہر مکتب فکر ءِ مردم، ہر پارٹی ءِ مردم ادا اتک کتکاں، وتی خیالاتانی اظہار کتکاں اور اے مارا سکین دات کتکاں اور مئے جدوجہد ءَ مشورہ دات کتکاں، کنسلٹیشن ءِ واسطہ ما ہر کسی گوما تیار ایں۔ اور ما اے سرپد بیاں کہ اے وقت ءَ گوادر ءِ عوام ءَ یک منظم طاقت ءِ ضرورت ایں، یک متحدہ قوت ءِ ضرورت ایں، یک اجتماعی قیادت ءِ ضرورت ایں کہ آ قیادت ءِ ذریعہ ءَ ایمانداری ءِ گوما گوادر ءِ مسائل حل کنگ بہ باں اور بلوچ قوم ءِ تشخص رکھینگ بہ بی اور ادا جو ڈیموگرافک چینج آئیگ ایں، آئی ءِ چیلنجزانی واسطہ یک جاگہ بیگ لوٹی، یک اسٹیک ہولڈر بنائینگ۔ ایز اے اسٹیک ہولڈر گوادر ءِ لیڈرشپ ڈیولپ کنگ لوٹی۔